ما تەشكىلاتلار بارغۇ، قوڭۇڭلارنى قېۋىشىپ، ئىشلىسەڭلار تۈزۈك ئىشلەڭلار. ھەممە يەرگە بېرىپ، بىزنىڭ ۋەتەن ئۇيغۇرىستان. ئۇيغۇرىستان دەڭ، دېسەڭلار دەڭلار، بولمىسا ھەممىڭلار قوڭۇڭلارنى قېۋىشىپ ئىشىڭلارنى قىلىڭلار بېرىپ. بىزگە تەشكىلات كېرىكى يوق. ھا. بولساڭلار تۈزۈك بولۇڭلار، بولمىساڭلار ئىشىڭلارنى قىلىڭ، ئېشىكىڭلارنى ھەيدەڭلار بېرىپ. بىزگە ۋەتەن كېرەك، ئۇيغۇرىستان دەڭلار. ئۇيغۇرىستان دېمىسەڭلار، ئىشىڭلارنى قىلىڭلار. خىتايدىن پۇل ئېلىپ خەجلەپ، ئۇنداق ساتماڭلار ئادەمنى، مۇسۇلمان ئۇيغۇرلارنى. ئىشلىسەڭلار تۈز ئىشلەڭلار، ئىشلىمىسەڭلار ئىشىڭلارنى قىلىڭلار ھەممەڭلار. بىز تەشكىلاتى كېرىكى يوق ئۇنداق تەشكىلاتنىڭ. ھەممەڭلار خىتاينىڭكى ئادەملىرى ئىكەنسەن قالساڭلار. قازاقىستاندا قازاقىستان دەپ زېمىنى بار، تاتارنىڭ تاتارىستان دەپ زېمىنى بار، ئۆزبەكنىڭ ئۆزبەك دەپ زېمىنى بار، قىرغىزنىڭ قىرغىزىستان دەپ زېمىنى بار. بىزنىڭ نېمە زېمىنى، قانداق شەرقىي تۈركىستان بۇ؟ مەن تۇغۇلغاندا ئۇيغۇر دەپ تۇغۇلغان، ئۇيغۇرىستان دەپ. ئۇيغۇرىستان دېسەڭ دەڭلار بولسا، ھەممەڭلار ئېشىكىڭلارنى ھەيدەڭلار بېرىپ. بىز قوللىمايمىز ئۇنداق تەشكىلاتنى. ئۆزۈڭلار ئىشىڭلارنى قىلىڭلار بېرىپ. بالا بېقىڭلار، خىتاي بالىسىنى. بوپتۇ، ئاللاغا ئامانەت. ۋە بىز ئۇ ئۇيغۇرىستان، شۇ زېمىن ئۇيغۇرلارنىڭ زېمىنى تۇرسا، بۇ ئۆزبەك، قىرغىز، تاتار ھەممىسىنىڭ دۆلىتى بار تۇرسا، نېمە ئۈچۈن ئۇ زېمىننىڭ مىللىي كىملىكىنى ئۇيغۇر دېمەي، ئاشۇلار ھەممىسىنى قېتىپ قويىسە؟ ھە. مانا قېرىنداشلار، بۇلار نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ قاراپ بېقىڭلار. مۇشۇلار ئاتالمىش مۇستەقىلچى دەۋالغان مۇشۇ ئىنسانلار ئۆزىمىزنىڭ زېمىنىنى خەققە پارچىلاپ بۆلەپ بېرىمىز دەۋاتقان مۇشۇ ئىنسانلار. ھە؟ نەچچە ۋاقىتنىڭ ياقى ئىنتېرنېت دۇنياسىدا قۇيۇن چىقىرىپ، بولالماي كەتكەن. قانچىلىك بىر ئۇيغۇرنى بىر ئۈچۈن، بىز ئۈچۈن بىر ئىش قىلىۋېتەمىزكى دېسەك، ۋەتەن ساتقۇچ شەرتنامە، شىنچۇ شەرتنامىسى دېگەندەك شەرتنامىنى كۆتۈرۈپ چىقىپتۇ، قېرىنداشلار. ئەينى ۋاقىتتا چىڭ سۇلالىسى، مەنچىڭ ھۆكۈمىتى ئاشۇنداق ساتقان. شۇنىڭ بىلەن شۇ مەنچىڭ ھۆكۈمىتىنى سۇڭ جۇڭشەن چىقىپ ئاغدۇرۇپ ئۆرۈۋەتتى. بۇ خىتاينىڭ زېمىنى تۇرسا، بىز نېمە ئۈچۈن خەققە بېرىمىز؟ خىتايدىن باشقا ئاز سانلىق مىللەتنىڭ ھەرقايسىنىڭ ھوقۇقى يوق دەپ پۈتۈن زېمىننى ئېلىۋېلىپ، ھەممىسىنى قوغلاپ چىقاردى. بىز بولسا مانا مەنچىڭ سۇلالىسىنىڭ يولىنى مېڭىپتۇق، قېرىنداشلار. ئۇيغۇرنىڭ زېمىنىنى خەققە بۆلەپ بېرىدىكەن، خىتايدىن باشقا. ئۇنىڭ ئۈچۈن تۇڭگانمۇ بار دېگەن گەپ. ھەممىسى بار. قانداق گەپ بۇ؟ مانى چىقىپ بىر ئاقلاڭلار قېنى. مانى دېيىشىپ باقايلى. مانى چىقىپ بىر سۆزلەپ باقسۇن قېنى بۇلار. كىم بېرىپتۇ بۇلار بۇنداق ھوقۇقنى؟ ئىككى توك-توك چىقىپ كەلسىمۇ بىر قوللىغۇچىلىرىنىڭ سانى بىر ئېشىپ كەتسە بىرەر مىڭغا بارمايدۇ. 35 مىليون ئۇيغۇر خەلقىنىڭ تەقدىرىنى مۇشۇلار بېكىتەمدە؟ كىمدىن سوراپتۇ؟ بېلەت تاشلىغۇزۇپتۇمۇ؟ ھە؟ قانچىلىك بىر ئۇلۇغۋار ئىشلارنى قىلىۋېتەتتىكى، بۇ 26-چىسلادىكى قېنى بىر يىغىنىمىز ئېچىلىپ باقسۇن، 26-چىسلادىكى قېنى بىر پائالىيىتىمىز بىر بولۇپ باقسۇن دېسە، بىر قانچىلىك بىر ئۇلۇغۋار ئىشلارنى قىلىۋېتەتتىكىن دېسەك، تور يىغىنى ئېچىپ، ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى ساتىدىغان گەپ. ئانىڭدىن كېيىن ئاۋۇ سۈرگۈندە پاقپاق ھۆكۈمەتنىڭ تاپىنى ئاستىغا يىغىلىپ، 20 يىللىقىنى تېخى تەبرىكلەش. مۇشۇمۇ ھەمكارلىق دېگەن؟ پوداقچىلىق يىغىنى ئىكەنغۇ بۇ. سۈرگۈندە ھۆكۈمىتىڭ پوداقچىلىق قىپسەنغۇ. ۋاي، بۇ دىليار مۇساباي ئەپەندىم، ۋاي، مەنمۇ تۇمارىس، تۇمارىسنىڭ كەينىدە بىز بار، بىز قوغدايمىز دەپ كەلسە، قانچە قوغدايدىكىن دەپ كېتىپمەن. مۇشۇكەنغۇ قوغدىغىنى. دېمەك، سۈرگۈندە ھۆكۈمەت بۇلارنىڭ يۈگىنى باركەن-دە، تارتىۋاپتۇ بۇلارنى. خىتاي كونسۇلىغا كىردى دەپ ئۆزلىرى ھاقارەت قىلغان ئادەملەر بىلەن ھەمكارلىق ئورنىتالايدىكەن بۇلار. ھە، بولدى قېرىنداشلار، كونسۇلغا كىرىشمۇ ھېچقانچە ئىش ئەمەسكەن بۇنىڭدىن كېيىن. شۇنى بىز چۈشىنىپ قالدۇق. سۈرگۈن ھۆكۈمەتنىڭ يالغانكەنغۇ، مەنپەئەت ئۈچۈن ھەممىسى بىر يەرگە كېلەلەيدىكەنغۇ ئەنە. بۇلارنىڭكى ئىككى يۈزى باركەن بۇلارنىڭ. ھەممىسى ساختىپەز.